اصطلاحی تاریخ شروع بی چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم و پدا چہ صحابہ کرام۔ حاکم ہمیش، پیش امام ہمیش، خطیب ہمیش، مدرس ہمیش، قاضی ہمیش، درا ہمیش۔ وقتی کہ آئین دستا دنیا چون نہ، چون وش۔ دنیا طاقتوریں قومانا پچے آسانی آیاں گپت و بست و اللہ بندگی طرف آو۔ و دین یک خیرواہی پہ مسلمانانی رہشوناں، پر آیانی سیاسی قیادتا۔ آ چی؟ جی ہاں، اود ہم اللہ کلام موجود ہے۔ اول اطیعوا اللہ، دومی و اطیعوا الرسول، و سیومی و اولو الامر منکم، وتی حاکمانی، اشانی فرمانبری بکنی، اشانی خبرا بزوری۔ ادا مئے شمئے گپ ما مسلمانانی رہشون و حاکمانی بابت ایں، تی ہبرا ہم داریں۔ مسلمانیں حاکم آئی اطاعت و فرمانبری و آئی ہمراہداری فرض مسلمان سرا، ہما پیم کہ دینی عمل فرض ایں، بلے پہ شرط۔ چونکہ ہر کسی دل میل کن لٹی زوری تو کہ من شمئے رہشونوں، منی ہبرا بزورے۔ اطاعت فرض ایں تا وقتی کہ اللہ و اللہ رسول حکم نہ پروشتگی۔ ترا گوشی کہ مثلاً ذخیرہ اندوزی مکنے، ہنچین چیز کہ ارزش و نیادش باز نہیں، آیاں پہ گرانیں بہا و قیمتی مدئے، دروگ مبندے، مال مورے، حرام مورے، مسلمانانی جان و مال و عزت و شرف حفاظت بکنے۔ اے معاملہ آنی تہا حاکمانی اطاعت فرض ایں۔ پہ وقت وتی بجلی و کہربائے فیش و بلہ بدے۔ اگر مناسب ایں، اگر دائرہ تہا ایں، حق تہا ایں، بالکل آئینی منگ اطاعت فرض ایں۔ وتی ملازمت وقتی و مدتی کہ شما مقرر کرتا و شما را گوشگ بوتا، ہما وقت بیائے، ہما وقت سر برو۔ اطاعت فرض ایں حکومت ءِ مسئلہ ءِ سرا۔ یک جاہے اودا گڑا حکومت بوت، مات و پت بوت، ہر کہ بوت، اودا تو آزات ئے۔ کسی گڑا اودا خبر زورگی نہ۔ لا طاعة لمخلوق فی معصیة الخالق۔ جاہے کہ تئی حاکم ترا اللہ ءِ نافرمانی یا ہدوشک بدن، اودا ای خبر زورگی نہ۔ پت و مات ءِ بابت ہم گوشی، وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا۔ اگر تئی پت و مات ترا پہ شرک و کفر ءَ مجبور کنن، اودا آیانی خبر زورگی نہ۔ بلے پدا ہم وصاحبهما فی الدنیا معروفا۔ حاکم ءِ اطاعت جائزیں کارانی تہا، آئی ہمراہداری جائزیں کارانی تہا، جنگی دعوائی ملک ءِ سرا کپت، ہمراہ بوگ، سلاح بند بوگ، وتا ہور و شامل کنگ۔ تئی حاکم کافرانی ملکی ءِ سرا پہ شرعی اصول و قانونانی مطابق بیڑ کنگ لوٹی، ہمراہی بو۔ ٹیکس لوٹی، جائزیں ٹیکس و مالیات بدے۔ بلے اے نہ کہ کار گرے من تو یک پنکھے و یک لامپے۔ بلی کہ کہتے گوشے پورا کارخانہ یہ ما وتی لوگ ءِ تہا دائر کرتا و ہمیں کارخانہ کار کن پہ ہمیں نیست پہ مرگا۔ و مئے اے علاقہ و ملک کہ 24 ساعت ءِ تہا 13 ساعت مارا برگ ایں۔ بل کہ کہتے چی؟ تو انچو گوشے کہ 25 ساعت روچ، شپ روچی ما برگ استعمال کریں۔ ادا گڑا تو ذمہ دار نہ ئے۔ برو، کوشش کن، فساد مکن، دعوا مکن، قانونی راہ برو، عدالت برو، جلسہ و جلوس بکن، شور بکن۔ لا يحب الله الجهر بالسوء من القول الا من ظلم۔ کسی کہ آئی سرا ظلم کنگ بوتا، آرا اجازت ایں کوکار و ہنگامہ بکن کہ بابا منی سرا ظلم بوگا۔ منی اہتہ و پگار فرض کن 10,000 ایں۔ منی بل و اے یوٹیلیٹی کہ کایاں، اے 15,000 ایں۔ من لوگی، لاپی، لانکی، چکی، زادگی، مہمانی، آیاں چون کناں؟ پمیشا اگر مسلمان بے تفاوت بہ بیت، بے حس بہ بیت وتی راجی جیڑہ و معاملہانی تہا، گڑا اے روچ آئی سرا کایاں۔ مسلمان باید اے پیم بہ بیت کہ سیدنا عمر ابن الخطاب، روم بادشاہ، نامے گی دلپٹے، مجوسی سلطنت حاکم و سرلشکر نامے گرنت، ہمودا تسنت۔ یک عام سادہ مردمے پاد کے گوشی، عمر، مال غنیمت لہتے چادر بہر بوتا مدینہ منورہ مردمانی سرا، تمام مدینہ مردینانا یک یک چادر رستا۔ مردینانا بڈائیں مرچی نوکیں چادر، شوکیں چادر۔ سوال اش کہ تئی دو ہم پرچا؟ زاناں ترا ہنچیں شریعت اجازتے داتا؟ و تئی اے ملک کہ انگریز ء جوڑ کرتگیں نظامی ء فرمان بریں، آئی تہا قانونے کہ وجہ تئی صادر، تئی اے پیمیں ڈلگیں اولاک، حیوانات، اے ہرچی کناں تاکہ اے وتی عہدہ ء سرایاں شان کس جست کرت نہ کنت۔ در صورتے کہ صحابہ کرامانی دورا حاکم، والی، قاضیاں وتی عدالت ء طلب کرتگ، اوشتارینتگاں، وت گوشت، بگو مسئلہ چی؟ مسلمانانی حاکمانی اطاعت کنگی ایں اللہ ء دین ء سربلندی ء واسطہ، امت ء خیر و فلاح ء واسطہ۔ و آئینی خبر ء پروشگ گناہ ایں، حرام ایں، ناجائز ایں، اللہ و اللہ رسول ء نافرمانی ایں۔ بلے اگر تئی حاکم وقتی کہ اللہ و اللہ رسول ء نافرمانی ء راہ روان ببا، مرو گو۔ اودا گڑا ترا ذمہ نہیں کہ آئی ہمراہ ببے۔ لا طاعة لمخلوق في معصية الخالق. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.